على الشامبيونات كيفاش باش يصير احنا قلنا اللي باش نبداو شامبيونات ا بارتير دو مارس 2020 باش يولي عندنا شامبيونات معناتها ريكورون وتولي فما اون كونتينيتي في البيتش هاندبال ولكن احنا باش نبداوه من السنه من او موا دو ا بارتير دو 30 جوان سو ريزيرف دو شانجمون دو دات خاطر خدمنا عليه باش نبداو من 30 جوان باش نعملو دي زيفينمون بار ريجيون باش نبداو من في الغران تونس باش نهبطو زاد الكابون بعدك للساحل وان شاء الله السنه اون اسيرا دو فير لا فينال السوبر بلاي اوف في جربه فير لو 4 او 11 اوت خاطر تو لي ويكاند دو سيت ايتي باش نخدمو فيهم و معناتها ا بارتير دو مارس تولي عندنا شامبيونات سبتمبر اكتوبر كيما قلنا اون فا فير دي فورماسيون. Dans les jours qui viennent, on va convoquer tous les présidents de ligue et présidents de club pour éventuellement démarrer l'événement. L'Ibchisir Fassif. Ou Inch'Allah, Rabbi Ma'ana, notre objectif c'est à long terme. Ce n'est pas à court terme au niveau des championnats ou sélections. Les Jeux Olympiques et Mondiaux sont Asrar. Donc, on va essayer de faire Barsha. Ou les seniors, pareil. Donc voilà, Inch'Allah, tu as la tradition, tu as fait le beach comme tous les. L'objectif interne. Les Jeux africains, باش نمشيو للكابون. الحق معناتها والحق يقال, on a le droit معناتها de par la CNOA معناتها de prendre 9 plus 1 que fait le Bnet. Et 9 plus 1 entraîneur et 9 marier entraîneur. Donc كل قايب شمشي و 18 ملاعب مع entraîneur واحد ما يجيش النجموش. Donc l'Ouzar elle va prendre en charge معناتها le deuxième entraîneur et les kinés, le voyage il va être pris les deux kinés خاطر كيما تعرف البوتو معناتها الشاطئيه on a besoin de kinés. من نجم مش لعبة صعيبة وإذا كان ماشين معناتها باش كما يقولوا نقلعوا الميداي دور اي اون ا لي مويان باش ناخذوا الميداي دور يفو ميتر تو لي مويان اون نوت فافور دونك سي فري كون ا تروفي دي ديفيكولتي بارابور ا كي في كوا كي بران كوا دونك اليوم الجامعة ما قصرتش زادة ال فا نوز ايدي باش بو بروندر ان شارج لي كيني اي لو معناتها ليبرجمون غاديك بلوس لا تاكس. وانا كرئيس الرابطة pareil je me prends en charge toute seule pour معناتها باش نقص على الجامعة ونقص على الوزارة لي فري هذوما. علاش يقول قايل هذا الكل موجود باسكو انا بيدي تسألت السؤال هذا قلت كومون سا سفي تويكا احنا ماشيين باش معناتها يعرفوا اللي البيتش هاند بال معناتها سي لافونيغ سي ان سبور سبيكتاكولير سيغت مي سافا اتر اولمبيك معناتها باش ان شاء الله نترشحوا العالميه عندنا صغار فما طوكيو 2022 في السنغال معناتها يا بوكو دو شوز 2024 باش تولي بتات فما لي جو دو سابل معناتها يقول قايل علاش سي ان كيستيون دو مويان. En même temps, la fédération au début, ça n'a pas été budgété le beach handball. C'est venu, Inch'Allah, à Mjé, tout le monde a été à Khir. Nous, nous sommes à Rabta, nous avons été à Nakhdmo. Nous sommes le comité olympique qui nous a aidés, c'est Mahrez Boussayen, c'est le premier qui nous a aidés avec un bon chèque. Et on a aussi quelques sponsors. وقاعدين نخدموا على لونغ تيرم باش يكون عندنا ان بودجي ريكورون دي بارتنير ريكورون وهذاك الكل باش نخدموا عليه في صيف السنه اون تونيزي ديجا باش نخدموا باسكو اون فا ترافاي اون فا فير ان ترافاي ا امباكت ايكونوميك انت كيما تعرف لو جو هذا سي ان جو دو سابل دونك يجلب التوريست يجلب حتى التوانسه سور بلاس كيف فاز ونو اون فا جوي سور سا دونك جاتنا السنه بزربه اون نا با لو تان دانفيتي des équipes étrangères à la fois déjà le planning نتاعهم معمول ان شاء الله بقدره ربي من هنا للقدام يورا دي تورنوا انترناسيونال pourquoi pas ما نعملوش في تونس الجولدن ليغ كيما عاملينها في الهند احنا on pense aussi la faire في هنايا وان شاء الله ربي معانا c'est vrai que c'est pas facile انا je suis optimiste malgré تعب هذا الكل le manque de moyens aussi aujourd'hui. Malgré le manque de compétition, ma neige des stages, ma neige à Malabneige,
malgré tout ça je suis optimiste خاطر كي نرى الاولاد والبنات كيفاش مغرومين وكيفاه معناتها يجيو ويترينيو وكل جرينتا وفي رمضان اي كومون اي سون بريزون je me dis معناتها femme une volonté de vaincre et ou لعبت كل تحب بلادها وانا من البلاصه نتاعي هذيا je lance un appel à tous les présidents de club. Parce que quand je vois en France, le Benet, la France, il y a en D1 ou il y a en D2, ou quand il y a au championnat européen, tu vois même les présidents de club, ils ont fait terrain, de salle, dans la salle, ils ont fait le terrain, ils ont fait le beach ou les stages, ils ont fait le terrain, ils ont fait le terrain. في فرنسا ماذا بيا نرى هذا الكل زاد في تونس اللي لونيون في لا فورس اللي رانا الكلنا باش نحاربوا على درب واحد اللي هو تونس وماذا بينا الكل نخدموا مع بعضنا ونلقاو دي سوليوشن لبعضنا مي با لي باتون دون لي رو نحطوا المشاكل كل دو كوتي اي اون ايساي دافونسي بور لو بيان دو لا تونيزي فوالا voilà.